ҳар сол дар доираи нақша чорабиниҳои бахши кор бо ҷавонон ва варзиши ноҳияи Абдурахмони Ҷомӣ бозии футболи деҳа ба деҳа барои ҷалби наврасону ҷавонон ба тарзи ҳаёти солим баргузор мегардад. Дар сабқате ки дар ҷамоати деҳоти дӯстии ноҳияи Абдурахмони Ҷомӣ баргузор шуд, наздик ба 15 дастаи футбол байни ҳам рақобат карданд. Ба гуфти масъулин қариб ки ҳар сол аз миёни деҳаҳо бозингарони деҳаи Навбаҳор бо нишон додани маҳорати баланди бозигузорӣ сазовори зинаи аввал гардида бо дастаи ғолиби ҷамоати шаҳраки ҳаёти нави ноҳияи Ёвон рақобат мекунанд. Ин сабқат ки дар майдони варзишии деҳаи Навбаҳор баргузор шуд, мухлисони сершуморро даври ҳам овард. Қабл аз оғози бозӣ мудири бахши кор бо ҷавонон ва варзиши ноҳияи Абдурахмони Ҷомӣ дар ҳузури бозингарон баромада буда бо ёдоварӣ аз дастгириҳои роҳбари давлат дар самти варзиш бозингаронро ба сабқати дӯстона ва барои ғолиб омадан дар ин мусобиқа барору камёбиҳо гуфтанд. امروز در جماعت دیهاتی دوستی ناحیه عبدالرحمن جامی 32 دسته با هم آزمایی نمودند. در دور نهایی باشد دسته دهه نوبهاری دهه جماعت دیهاتی دوستی ناحیه عبدالرحمن جامی با دسته دهه حیات نوی ناحیه یوان آزمایی نموده ایستادند. مقصد از برگزاری چنین برگزاری پیشگیری جوانان از هر گونه حزب حرکت افراطی به مانند تروریسم و اکستریمیسم، پیشگیری جوانان از هر گونه جنایتکاری میان جوانان و این چنین باعث میشود که با پیشروی جوانان به طرز حیات سالم و مقصد ما چنین است که فرا گرفتن جوانان به طرز حیات سالم باشد. بازی فوتبال بین دو دسته غالبی جماعت دوستی ناحیه عبدالرحمن جامی و حیات نوی ناحیه یوون از دقیقه‌های اول سبقت حمله‌های زودی دسته نوبهار مخلصان را به این باور آورد که آنها با حساب کلان غالب خواهند آمد، زیرا یک چند نفر از بازیگران دهه نوبهار در دسته‌های نامدار کشور از جمله ماهر یوون همچون بازیگر کسبی از خود درک می‌دهند. ما شاهد آن هستیم که دو دسته یک دسته از دسته فوتبال بازان شهرک حیاتی نو جماعت شهرک حیاتی نو کمانده سوکل ناحیه یوون و کمانده نوبهار جماعت دوستی ناحیه عبدالرحمن جامی خوب آزمایی کرده ایستاده است. در عین حال بازی مساهمه باشد به انجام رسیدن بازی از طرف کمیته تدارکات همین مسابقه بازیگرای بهترین، گلزن بهترین و نشانزن بهترین و دیگر کسانی که اینجا فعال اشتراک نمودند همش تحفه‌گردانی کرده می‌شود. حمله‌های پای در پای و خوفناک دسته نوبهار بالاخره ثمر آورد. در دقیقه 27 سبقت بازیگر با تجربه دسته علیشیر کوگانوف از ضربه جریمه‌ای گل یگانه دسته را وارد دروازه دسته علیشیر نوایی نمود. پس از این گل سبقت پرشیده‌تر گردید. زود حمله‌های خوفناک دسته ها به میان می آمد. الکی بازیگران دسته علیشیر نوایی زیر دستگیری مخلصان به هجوم گذاشته دسته نوبهار را به عقب نشینی وادار نمود. کسی انتظار نداشت که بازیگران دسته علیشیر نوایی توپ را وارد دسته حریف کردن میتوانند. دلشاد جان آرتیقوف حمله‌گر دسته که مهارت خوب نشان میداد از ضربه جریمه‌ای توپ را وارد دروازه نوبهار نمود. با حساب 1-1 نیمه اول سبقت به انجام رسید. در نیمه دوم بازی فوتبال بازان دسته نوبهار چندین مرتبه حالت‌های گلزنی را به وجود آوردند، ولی حمله‌گران دسته که زیر تاثیر جانبداری مخلصان قرار گرفته بودند امکانیت‌های خوب را استفاده برده نتوانستند. همین طور نیمه دوم سبقت بدون گل به انجام رسید. داور بازی 3 دقیقه وقت علاوه‌ای برای بازیگران امکانیت فراهم ساخت، ولی حمله‌های بازیگران هر دو دسته ثمر نآورد. متصدیان بازی برابر ضربه‌های 11 متره به خلاصه آمدند که هر دو دسته را غالب اعلام کنند. پس از انجام بازی در حضور مخلصان بهترین دروازه‌بان، نیم حمایتگر و حمله‌گر را با افتخارنامه و تحفه‌های خاطروی از طرف بخش کار با جوانان و ورزش ناحیه عبدالرحمن جامی سرفراز گردانیدند. انتظار می‌رود در آینده چنین مسابقه‌های ورزشی را که مردم مشتاق آنند برگزار خواهند کرد.